ادا ڌوڪو ڪري ويا، وڏو ڌوڪو ڪري ويا. رئيس وارن کي خبر هئي ته سڌي جنگ ۾ هو ڪڏهن به پلاند ڪري نه سگهنداسين. اهڙي اندرين هنيائون جو خبر ئي نه پئي وڃي پٽ پياسين. مون کي پاڻ يقين نه ٿو اچي ته رئيس مٺل هڪ لوفر ڇوري جي هٿان عورتن ۽ پوڙهن جي مٿان وار ڪيئن ڪرائيندو. سو به هڪ اهڙو ٽرڙو ڇورو جنهن کي نڙيء تي ننهن ڏئي بيهي رهان ته کرڙيون هڻي هڻي مري وڃي پر نانء ڇڏائي نه سگهي. ادا ڌوڪو ڏيڻ انهن جي فطرت آهي. تو انهن تي اعتماد ڪيو، مان ڪڇي نه سگهيس. پر منهنجي دل ۾ خوف هيو ته هو ايترو جلدي هار ڪيئن مڃي ويٺو. هنن اسان کي دلاسو ڏنو پنهنجي پلاند پوري ڪرڻ لاء ۽ هو پنهنجي مقصد ۾ ڪامياب ٿي ويا. اهو دوکو انهن کي ڏاڍو مهانگو پوندو. انهن چوريء ڪتي وارو چڪ هنيو آ. مان سامهون وار ڪندس. هاڻي ريس ۽ ان جي ڪتن کي لڪڻ جي جاء به هٿ ڪانه ايندي. هاڻي جيڪڏهن انهن پنهنجا گوڏا کوڙي منهنجي اڳيان فيصلي لاء ايلاز نه ڪيا ته مان پنهنجو نالو مٽائي ڇڏيندس. فيصلو ڇا جو ادا؟ انهن ڪتن کي هاڻي زندگيء جي خيرات به نه ڏبي ۽ انهن سڀني کي ڊوڙائي ڊوڙائي مارينداسين. ها نه بنهه، هاڻي انهن کي پنهنجو اصل روپ ڏيکارڻو آ. هاڻي انهن کي ٻڌائينداسين ته ٻاجهي خان جي پٽن سان ڦٽائڻ جو انجام ڇا ٿيندو آ. وڏو قهر ڪري ويا ادا، وڏو قهر ڪري ويا. تو انهن تي اڌو اعتماد ڪيو. نانگن جي ٻرن ۾ هٿ وجهي ۽ سوچين ٿو ته ڏنگيندا ڪونه. مون جوڳين جي ويس تي ڀروسو ڪيو. پر مون کي ڪهڙي خبر ته جوڳين جي ويس ۾ وڏا گرناري لڪل آهن. ادا اهي سڀ انهن مٿان تنهنجون مهربانيون آهن. انهي رات گهر ۾ گهڙي هلياسين ته سڀني کي ختم ڪيون اچون ها. اڄ اسان کي هي ڏينهن ڏسڻو نه پئي ها. پر تو چيو ته سڀني کي خوف ڏيئي هڪ هڪ ڪري مارينداسين. بس نبن بس. هنن اسان جي صبر جو ناجائز فائدو وٺي دوکي سان وار ڪيو آ. هاڻي انهن کي ٻڌائڻو آ ته دشمنيون ڪيئن ڪبيون. جيڪڏهن انهن جو گهر کان نڪرڻ بند نه ڪيم ته منهنجو نالو به آچر خان ناهي. آچر خان!